حسين البيكا فلح صدق عباس لسلطان لدي أم البنين الشمس أجركم على الله لدي أم البنين أجركم على خدت بيان خدت دي ما أجرك ودين الميولان نتي مكين الوحدة إيضان جوان كلها أرباب مقاتل البسبي مقتل قاما درمتي وجه يطول الجوق الدنيا وجه بريد مالا مريض صلاحيت خدمت جنين مصیبت چکنی کما پڑا چک بدو اس رس کیانا مدام سرک آمین اکل نیت کی روایت کن نیت لیکن عباس محفل پہ ذکر او ملائق ہستی چک یت بدوی پوری دی ام البنین تو کا فاصل لے بخان مت عباس شنین جتلے کی جوان کن دوستیمو لو روايات كتبت يا المزحرة والشيات بس فعليلا يا علي يجبنوا يا نسي يا محسن تكبين أنا نبى بيك أسلق سيوت نوصل هارون من بردوه نبى بلا يا من بردوه نحسن حسين لتجيك أجركم على الله لذا يعني محسن جبه علي سيبه فاطمة بني كلابي كنت سجيب المحسن به يعني مختصر ذلك القلديان شهدي يو كسر كروب يحكي حضرت أم البنين أقد ذلك يجبينه أردت معاشرينه سين بدون طول جوان كون بخموك في أتمي موسيق نيكا كروب من سوك بخفي نعتك فاطمة كلابي أرجل مسلمي تون من على كتبات لنجي ميمو يعني مسألة فاطمة حضرت أم البنين زهراء إسلامي شروط بكسلة بخجز كله يد بخمي مباركي كامو بنا كبشو فوت لخوان يسكو جاوي بدل بسي زهراء إسلامو لجارو تاس يا لقول بيار كوي بتالبو كوز دمكنا من بلسكوس دوزر انكسر نوز كده إسلامو لنرجع المزارات أجوكم على الله جنين أم البنين جنين كامي سابيا دابي ويات كجبير دابي ويات كتور الكيرو جو أجوكم على الله دابي ويات كتور بشعبان بجيل عباس دنيا كشخص شعبان بجيل عباس دنيا كشخص लेकिन गा बलबिस को नचोस्ती में पापा बलबिस को नियादती नामे रहम नबाहर पहला ब्याह पिलास पिलवाए कम अज कम ज़मीन को प्यार कम अज कम बदन को हरकत की प्यार अमीर से अमीर मोमिनीन कसम बोलो या अली يعني نيجي بالبيسكو بالقلوب ولا يريد على كل عطول بسلطوسي يبقى البيسكو بهذا وجوارح كنت أنا جودا من أدري يبقى البيسكو بناموس بمت نميك بس بمت والله أمير المؤمنين كسل بوزكوهم البنين دي بالبيسكو بزيك ميك بيايو بفخمود أحسن كل بمت أجوكم على الأراويل ويأكو شاید عباس میک که قامو زینب قامو دکتو زینب لسکت زده میمور استریوین قامه کرد عباس میک پس بمت امام حسن لسکت زده قامین کس عباس میک پس بمت نوحل امیر المؤمنین کسل بمت فاطمه مانی حسین لسکت زده